هن حسين رات ۾، حسين ڪائنات ۾، ڀڄي ڀري پيو آ من، ٿڪي ٽٽي پيو بدن. هن حسين رات ۾، حسين ڪائنات ۾، ڀڄي ڀري پيو آ من، ٿڪي ٽٽي پيو بدن. ۽ چاندنيء جي چاڳ ۾، ۽ ڀينسريء جي راڳ ۾، ڪو به چس چاهه نه آ، ڪو به لاء ساء نه آ. ڄڻ ته جوت ٿي جهلي، ڄڻ ڪو ماس پيو ولي، رڳن ۾ ڄڻ اماڙيون، هيان تي ڄڻ ڪاتيون، نرڙ ٿو ٺڪاء ڏي، اکين ۾ ٿي راک پئي. وڏن وڏن ماڻهن ۽ سالکن اڪابرن جو ڪيترو نه سوچيو ۽ ڪيترو نه لوچيو. ڄمار ڀر جي سوچ مان، هيڏي لوچ پوچ مان، ڀلا به ڇا پلئه پيو، ٿيو به کڻي ته ڇا ٿيو؟ شعر سوجهجن ته ڇا، راڳ موکجن ته ڇا، گلاب پوکجن ته ڇا، عطر اوتجن ته ڇا؟ ادب کڻي ادب ڏجي، واعظ پر غضب ڏجي، ڏجن به ڏس نجات جا، ڏجن به گس نجات جا. هي بکون هي ڏوجهرا، هي وڏ ڌڻين جا موچڙا، هي بکون، هي ڏوجهرا، هي وڏ ڌڻين جا موچڙا، هي ڳڀي ڳڀي لئه ڪرنشون، هي ڪڻي ڪڻي لئه بندگيون، هي بکن جون بک جواڻيون ۽ سونهن جون نشانيون، هٽن تي تين وال ٿين ۽ ٻارڙا سوال ڪن. ڏڪن هٿن ۾ ڪستيون، روئي ڏين جي پنبڻيون، ڪنهن جي ماء وڪي وئي، ڪنهن جي ڀيڻ واڪ پئي. روزگار کان سواء بي وسا ۽ بي آپا، ڪڇن ۾ ڊگهريون دري، اکين ۾ لٽ ڌوڙ ڀري، ڊگهيء ڊگهيء قطار ۾، ڳڀي جي انتظار ۾، نوجوان پيا رلن ۽ سيء ۾ پيا ڪنبن. ننڍا ٻچا ڌنار جا، واء اتر جي پاڙ جا، رليء بنا، سوڙ بنا، ٿڌيرو اڀ مٿان مٿان. رليء بنا، سوڙ بنا، ٿڌيرو اڀ مٿان مٿان، ڳچيون ٽنگن ۾ ڏيئي ٿڙڳندي ڪا رات ڳئي. ڪنڌي پٽيء جا ڌڻي، امن جا پاسبان ٿي، لتون هڻن عوام کي، ڪٽن ٿا اٺ پتاڻ تي، ڳچين ۾ پٽڪا وجهو، چڪن ۾ سي چڪيون ڏيو، نڙيء ۾ خون ٿو ڳڙي، جيء جلي ٿو من سڙي، هن حسين رات ۾، حسين ڪائنات ۾، هن حسين رات ۾، حسين ڪائنات ۾.